شر تو دپا کپتے منی تو شر کو۔ ہاں، مرے حالم دے، اے رے۔ کجا اے ری؟ تو واجہ من سانگتے منی۔ من دیم چو سیا سارتا منا شے مردم کلاگیا من کشتے کو۔ یا، گڑا؟ ما شی منو بازار ما تری، مارا کلا گرگاں، چو دیم سیا سیا تارتا منو شی ہر کیم چسکا دیم سیا سیا تارتا تیگا۔ یہ چونی مصیبتی سرا کپتا میں؟ تے واری بکا باری؟ وڑ شے کہ کریم و ای دیم وڑ نے، کریم شے کار نہ کن۔ ہاں۔ اشیا تو روچے چو کلدار گرے، مطلب، کار تو کا وتی؟ ما 500 کلدار گرگاں روچی ما۔ 500 کلدار گرگا، ایمن ہاں، واجہ۔ وڑ نہیں، 500 سر نبی، دیم تقریباً لاکھ 2 لاکھ کلدار ہرچ کنے، بلکہ کم موچو چار اک بی بی ہما، یہ گشتے کم موچو گو، یہ وشی ہچ وڑ نہیں، چوشیں سیاہی ہوا۔ ہاں؟ ہاں، منی سمجھ ہچ کارا نہیں بلے۔ شرے گپی بجا کہ ما دل پر مبی، ہاں؟ من گوشا ای 500 برو کاش کہ کم شرا بورے شتریں، شے کاش دی۔ کہ بکئی؟ او ای دیم سر شے چرچ مکان۔ یا، ما مپتا ما انتظار رکھے، مشی من جلدی دیم آڑ بکے، مردم کر رہی ما۔ ہچ وڑی نہیں گنتر، 500 رو ہم شدی کشیت تے، 500 انگ بر کاش کے کم بوری بیچارہ بہترین۔ اے نہ واجہ چو مگوشاں، ما دیم گاتے برباد پتہ بی، دیم آ گاتے مارا کس جس نہ کن، چو سیاست ترتا اے رہی۔ اے بلے چے تو بیچارے، اے برو دیم، اے برو ڈامبر مشتا، اے کجا اسپیت بی، ہاں دیم کم کے چو اسپیتی ہے وڑا بی بی، شو ہچ وڑ کے نہیں، نو تو اثر شے برو 500 کلدار و سرارچ کنے ہچ وڑی نہیں، انگا 500 برو کاش کے کا لوگا من بورے بہترین۔ کریم مجھے دیم اے مجھے دیم ہو۔ شر رہتے، اللہ تعالیٰ ترا انچو داتا من ہلا بہترین انچو۔ ہاں واجہ۔ ہاں، ہاں۔ شر واجہ، شر۔ منوار تے کو کپن وڑا۔ مہربانی۔ واش وڑا۔